لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ، ماۋزۇدىن بۇرۇن چىسلا. بۈگۈن چىسلاغا 2021-يىل 7-ئاينىڭ 12-كۈنى. 7-ئاينىڭ 12-كۈنى، ۋەتەنداش. ماۋزۇ ئىككىنچى. تالىبان، جۇڭگو بىزنىڭ ياخشى دوستىمىز، دېدى. تالىبان، جۇڭگو بىزنىڭ ياخشى دوستىمىز، دېدى. خۇ شىجىننىڭ ئىنكاسى كىشىلەرنى ئەجەبلەندۈردى. خۇ شىجىن دېگەندە ھېلىقى يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ تەھرىرى. خىتاينىڭ ئورگان گېزىتى دەيمىز، ئۇنى ئورگان گېزىتى دېسە بولىدۇ. شۇنىڭ تەھرىرىنىڭ ئىنكاسى كىشىلەرنى ئەجەبلەندۈردى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 12-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئافغانىستان ئىسلامىك قوراللىقلىرى تەشكىلاتى تالىبان باياناتچىسى يېقىندا بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: بىز جۇڭگونى ياخشى دوستىمىز دەپ ھېسابلايمىز. جۇڭگونىڭ ئافغانىستانغا مەبلەغ سېلىشىنى قارشى ئالىمىز ۋە جۇڭگو تەرەپ خادىملىرىنىڭ بىخەتەرلىكىنى قوغداشقا ۋەدە بېرىمىز. بۇ توغرىدا جۇڭگو مەتبۇئات يەر شارى ۋاقىت گېزىتى باش تەھرىرى خۇ شىجىن 8-كۈنى ئوبزور يېزىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ باش يولى جۇڭگو ھەم كابۇل دائىرىلىرىنى دوستۇم دەيدۇ، ھەم تالىباننى دوستۇم دەيدۇ. بۇ خىتايچە كېلىشتۈرۈشكەندە بۇ ۋەتەنداش، دوستۇم دەيدۇ. جۇڭگو بۇ يولغا كاپالەت قىلىدۇ. ئەمدى ھازىر جۇڭگو دىپلوماتىيەسىنىڭ مۇقىم ۋە قالتىسلىقىنى بىلىۋالدۇق. ھەم تالىباننى قوللاش، ھەم يېڭى ھۆكۈمەتنى قوللاش، بۇ جۇڭگو دىپلوماتىيەسى دەپ ئاتىلىدىكەن. ۋە شۇنداقلا ھازىر جۇڭگو دىپلوماتىيەسىنىڭ قالتىسلىقىنى بىلىۋالدۇق. تۆۋەندە تەھلىل قىلىمىز، ۋەتەنداشلار. خوڭكوڭ جەنۇبنىڭ سەھەر گېزىتى ئاستىدىكى ھەپتىلىك ئاسىيا گېزىتى 9-كۈنى مۇنداق خەۋەر قىلدى: ئامېرىكا ئارمىيەسىنىڭ ئافغانىستاندىن چېكىنىشىگە ئەگىشىپ، تالىبان كۆپلىگەن مەمۇرىي رايونلارغا ئېرىشتى. تالىباننىڭ باياناتچىسى سۇھايىل ساھىن 7-كۈنى زىيارەت قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: تالىبان نۆۋەتتە ئافغانىستاننىڭ 85% مەمۇرىي رايونىنى ئىگىلەپ بولدى. جۇڭگو ئافغانىستاننىڭ دوستى. بىز جۇڭگو دائىرىلىرى بىلەن مەبلەغ سېلىش ۋە قۇرۇلۇش قىلىش جەھەتتە تېز ئارىدا سۆھبەت ئۆتكۈزۈشنى ئۈمىد قىلىمىز. ئامېرىكا ئارمىيەسى ئافغانىستاندىن چېكىنگەندىن كېيىن، ئافغانىستان مەبلەغ سالغۇچى چوڭ دۆلەت جۇڭگو بىلەن سۆھبەت ئېلىپ بېرىشى زۆرۈر، دېدى. باياناتچى ساھىن مۇنداق كۆرسەتتى. تالىباننىڭ باياناتچىسى ساھىن مۇنداق كۆرسەتتى: تالىبان، بىز جۇڭگوغا كۆپ قېتىم باردۇق. جۇڭگو بىلەن مۇناسىۋىتىمىز ياخشى. جۇڭگو بىزگە دوستانە دۆلەتتۇر. بىز ئۇلارنى قىزغىن قارشى ئالىمىز. ئەگەر ئۇلار يەنە ئافغانىستانغا مەبلەغ سالىدىغان بولسا، بىز ئۇلارنىڭ خادىملىرىنىڭ بىخەتەرلىكىگە كاپالەت قىلىمىز. ئۇلارنىڭ، يەنى جۇڭگو خادىملىرىنىڭ بىخەتەرلىكى بىز ئۈچۈن ئىنتايىن مۇھىم. تالىبان باياناتچىسى ساھىن مۇنداق دېدى: تالىبان جۇڭگودىكى بۆلگۈنچى ئۇيغۇرلارنىڭ بۇ دۆلەت ئافغانىستانغا كىرىشىگە ئەمدى يول قويمايدۇ. دىققەت، ۋەتەنداش! تالىبان باياناتچىسى ساھىن مۇنداق دېدى، تەكرارلايمىز. تالىبان جۇڭگودىكى بۆلگۈنچى ئۇيغۇرلارنىڭ بۇ دۆلەت، يەنى ئافغانىستانغا كىرىشىگە ئەمدى يول قويمايدۇ. بۇ كىشىلەر بۇرۇن ئافغانىستاندا پاناھلىق تىلىگەن. خۇشىجىننىڭ ئوبزورى نۇرغۇن ئىنكاسچىلارنى جەلپ قىلدى. خۇشىجىننىڭ بۇ قالتىسلىقى مۇۋاپىق بولمىدى. تالىبان تېررورىست تەشكىلات ئەمەسمىدى؟ يەنى خۇشىجىن نېمە دېدى؟ بىز تالىبانلارنى قوللايمىز، ھۆكۈمەتنى قوللايمىز. قالتىس دىپلوماتىيە دەيدىغۇ. ئەنە تور بەتتىكى خىتايلار نېمە دەيدۇ؟ بۇنداق قالتىسلىق بولماي قالدى دەيدۇ. تالىبان تۈنۈگۈنلا تېررورىست تەشكىلات ئەمەسمىدى دەيدۇ. بىز تېررورىستلار بىلەن دوست بولىمىزما؟ ساراڭ بولدۇڭلارمۇ؟ جۇڭگولۇقلار، ساراڭ بولدۇڭلارمۇ؟ رادىكال قوراللىق ئىسلامىك تەشكىلات بىلەن دوست بولامسىلەر؟ يەنە بىرسى مەسخىرە قىلىپ مۇنداق يازدى: دۇنيانىڭ ھەممە يېرىدە جۇڭگونىڭ دوستى بار.